السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في ان فيديو جديد اللي غادي نناقشوا فيها لا ميكانيك سوليد وبالضبط لا جيومتري دي ماس. دونك قبل ما نبداو نعطيو واحد لا نوسيون ديال لا ماس، يعني نفهم ديال الكتله. دونك كيف كتشوف معايا هنايا à chaque système matériel est associé une quantité scalaire. La quantité positive est invariable, c'est-à-dire constante, appelée en mécanique classique masse du système. وبطريقة واحدة أخرى, la masse d'un système fait référence à la quantité de matière contenue dans le volume de ce solide. يعني هي الكمية ديال المادة اللي كاينة في واحد الحجم ديال داك لو سوليد. بالنسبة لهاد لا غروندور هادي اللي هي لا ماس obéit à une propriété mathématique اللي هي l'additivité. يعني لي ماس عندي القدرة انني نجمعهم. دونك عطيتكم باغ اكزومبل, عندي un solide fait un ensemble des points. دونك هذا في هاد الحالة كيتسمى سيستم ديسكري. دونك شنو هي لا ماس ديال هاد لو سوليد هذا؟ هي لا سوم ديال لي ام اي. دونك لا ماس ديال السوليد كامل هي لا سوم ديال تو لي بوين كي كونستيتيو هاد لو سوليد. هذا بالنسبه لان سيستم ديسكري. الا شفنا دابا ان سيستم كونتينيو, باش تفرقوا لي هنا ما بين ديسكري و كونتينيو. ديسكري يعني شي حاجه كنقدر نحسبها, يعني دابا هنا نقدر نحسب شحال كاين من بوين. يعني باغ اكزومبل عطيتكم مثلا مجموعه ديال النقط بحال هكا, يعني اون دروات على شكل نقط, وعطيتكم اون دروات على هذا الشكل. دونك هذه اون دروات ديسكري, يعني نقدر نعرف شحال فيها من بوين. ولكن هذه اون دروات كونتينيو, ما نقدرش نحسب لو نومبر دي بوين اللي فيها. دونك هذا هو الفرق بين ديسكري و كونتينيو. Donc pour un système continu, la masse ديالو, la différence اللي كاينه هي اننا لا سوم كنحولوها لانتغرال, c'est-à-dire كناخذ واحد ليليمون دو ماس من هذا لو سيستيم هذا, ليليمون سميوه دي ام, وكندير الانتغرال على هذا ليليمون هذا. دونك لا ماس ديال السيستيم هي الانتغرال سور دي دو ام. وهاد ليليمون دو ماس كيختلف على حسب لا على حسب لو سيستيم. يعني واش عندي ان سيستيم لينييك ولا سيرفاسيك ولا فوليميك. دونك على حسب نوع ديال السيستيم غتكون عندي اون ديستريبيسيون دو ماس ديفيرونت, بحال الشكل اللي شفتو في الاس 2 ديال الالكتروستاتيك ديال لا شارج اليمونتير. واش لينييك, واش ديستريبيسيون لينييك ولا سيرفاسيك ولا فوليميك. دونك لا ميم شوز هنايا. نكسي لو سيستيم لينييك. في هاد الحالة تي ام est à lambda fois dl. Si le système est surfacique,
Dans ce cas, je connais Tm égale à quoi? Sigma Ts. بحال الشكل ديال l'électrostatique. Si le système volumique Tm est égal à ρ dV. Donc les trois distributions des masses linéique, surfacique ou volumique. Donc حاليا هضرنا على la masse, يعني la notion de la masse, que ça veut dire une masse d'un solide. وشفنا les différentes distributions de masse. دابا غندوزو لما يسمى le centre d'inertie ou le centre de masse ديال un corps solide. En général نتوما من البكالوريا كتعرفوا ان كل جسم عنده مركز قصور ديالو اللي هو le centre d'inertie وكنرمزو ليه بالجي. دونك نشوفوا هنايا le centre d'inertie. Centre d'inertie d'un solide. Prenons un repère Z, Y, X, l'origine O, on dit un solide هنايا. هاد لو سوليد هذا لو سونتر دينيرسي ديالو هو هذا جي، وغناخد ان بوين كالكونك ابارتير ا سو سوليد، مثلا ان بوين بي هنايا. Alors on appelle une définition on appelle centre d'inertie ou le centre de masse. Donc on appelle centre d'inertie d'un système le point G défini par, donc le centre d'inertie est défini par la relation AD. L'intégrale de GP Tm égale vecteur nul. Bien sûr, de l'intégrale, on va connaître là le solide ديالي. Donc هذه la définition ديال le centre d'inertie. يعني l'intégrale ديال هذا le vecteur GP، هذا le vecteur هذا est nul. D'abord ندوزو نشوفو كيفاش نحددو les coordonnées ديال هذا le centre d'inertie. Les coordonnées de G. Pour le point G, tous les coordonnées de l'homme XG, YG, ZG. Et pour le point P,
les coordonnées ديالو هما هادو x y et z car c'est un point quelconque ديال le solide. Donc شوفوا معايا هنايا الا بغيت نكتب le vecteur OP. C'est quoi le vecteur OP? On a xi plus yj plus zk. Ou le vecteur OG. C'est quoi le vecteur OG? C'est xgi plus yj plus zg k. نرجعو معايا هنا لو شيما. عندنا لو فيكتور او بي شنو هو؟ راهو او جي بلس جي بي، يعني ندير لا غولاسيون دو شارل. دونك اون او بي ايغال سي او جي بلس جي بي. إلا درت ان انتغرال، دونك الانتغرال ديال او بي تي ام ايغال الانتغرال ديال او جي تي ام بلس الانتغرال ديال جي بي دي ام. وقبل دابخي لا ديفينيسيون ديال لو سونس دينيرسي قلنا ان هاد الانتغرال جي بي تي ام اي نول égal au vecteur nul. Donc je vais lire هنايا OP, l'intégrale de OP dm égale l'intégrale de OG dm. Revenons au schéma ديالنا. بالنسبة le point G, en général قلنا هو le centre d'inertie ou le centre d'inertie ديال un corps solide كيكون fixe يعني ماشي variable. Donc il a qu'un G fixe, ou on dit le point O حتى هو fixe, et le vecteur OG c'est un vecteur fixe, c'est-à-dire un vecteur ديرها constant ثابت. Donc il a qu'un le vecteur OG est constant, donc نقدر نخرجو من l'intégrale، يعني غيبقى لنا l'intégrale نقلبهم هنايا. دونك كيبقى لنا او جي دي ام ايغال الانتغرال ديال او بي دي ام. وهنايا الانتغرال ديال دي ام راه هو ام. Donc, il va nous rester m fois OG est égal à l'intégrale NOP dm. ونقدروا نكتبوها حتى على هذا الشكل. Donc le vecteur OG égale c'est 1 sur m intégrale de OP dm. دونك هكذا كنقدروا نحددوا لي كوردوني ديال لو بوين جي. دونك الا كان عندي لو فيكتور او جي ايغال 1 sur m intégrale de OP dm، دونك من خلال هادشي غنلقى لي كوردوني ديال لو بوين جي. دونك او جي غتجينا اكس جي égal à quoi? Il y a 1 sur m l'intégrale de x dm. بالنسبة ل y g غتجي 1 sur m
y dm. Et pour zg, غتجينا 1 sur m z dm. Et voilà, هادو هما لي كوردون ديال لو سونتر d'inertie G. دونك كنتمنى ان هادشي يكون واضح، ونشوفكم في نوتر فيديو ان شاء الله باش نديرو دي زابليكاسيون.